ስለዚህ እነዚህ ሁኔታት ሕጅን መረጋጋት ወይ እንደገና አነታ ዘውጻ መልሱ ቀልቢሱ ኦሮሞ ካብ አዲስ አበባ ክትረክቦት ትኽል ፍሊጥም ብዝብል ሐድሽ ሜላ ሐድሽ ተንኮለ ተአታት ይኸዓ ሕጂ አፋን ኦሮሞ አብ አዲስ አበባ ዝነብሩ ተወለድ ትኽል ኦሮሞ ዝኾኑ ብአፋን ኦሮሞ ንኽምሃሩ ከም ሐድሽ ኣብያተ ትምህርቲ ተአታት ይኸዓ ከም ሐድሽ ኣጣሽካ በዚ ንክኸውን ኣዲስ ኣበባ ምምሕዳር ኣዲስ ኣበባ ብናይ ኦሮሞ ቋንቋ ብኣፋን ኦሮሞ ናይ ስራሕ ቋንቋ ንክኸውን ሓድሽ ኣዋጅ ወፂእ ኣሎ ማለት እዩ። ስለዚ እንታይ እዩ ዝኩሉ ምድንጋራት ዝኩሉ ምውፃእ እንታይ የድልይዎ? ፅቡቅ ያው ኣብ ናይ ኦሮሞ እንተሪኢኻ ማለት እዩ ብዙሕ ግዜ ነዊሕ ግዜ ዝፀንሐ ህዝባ ብዝተፈላለየ ሰላማዊ ሰልፊ መንገዲ እናሕተኦ ዝተፈላለየ እናቅረበ ዝፀንሐ እዩ ማለት እዩ። ናፍቱ ናይ ማስተርስ ፕላን ኣዲስ ኣበባ ምስ ናይ ኣዳማ እዩ ምስ ፍሕፋሕ ፕላናት እዩ ነቲ ህዝቢ ዝጠቅም እዩ ብዝብል ብዙሕ ነገራት ነይሩ ማለት እዩ። ቅድሚ ግን ከምቲ ቅድም ዝበልኩ ከዓ ኣብ ናይ ሰናይ ምምሕዳርና ኣብ ሕግን ፍትሕን እዩ ነይሩ ትሕቶ ማለት እዩ። ድሕሪ ዝመፀ ጥያቄ ንሱ እውን ናብ ከምኡ ክኣትዎም ከሎ ተፈላለዩ ዓይነ ዋላ ተዘረእኹም ተፈላለዩ ተምሃሮ ኣለዉ እዮም ምሳና ዝምሃሩ ካብ ኦሮምያ ክልላት ዝመፁ እውን ማለት እዩ። እና መሬት ብዘይ ሕጋዊ ህገወጥ ስሒብካ ናብ ከተማ ክኣት እዩ ተጠቀምቲ ክትኾኑ ኢኹም ካብኡ ዝተወሰነ መሬት ክወሃበኩም እዩ ዋ ክስራሐልኩም እዩ ብዝብል ብምድንጋር ግን እዚ ዘላቕነት ከም ዘይብሉ ሓንቲ ህዝቢ ካብ ዝተፈላለየ ቅድሚኡ ዝወስዶም ይርኢ ማለት እዩ። እና ተሪኢኻዮ እዚስ ካብ ሓቂ ዝረሓቀ እዩ ማለት እዩ። መሬትስ ባዕሉ ከማ ገይሩ ብዘይኣገባብ ይወስድ መሊሱ ከዓ ንዲያስፖራ ካብ ሃገሩ ብዝተፈላለየ ስደት ሜርዎ ዝወፀ መሊሱ ዝኣከበን ገንዘብ መሊሱ ብክባራት ሸይጡ በቃ ሙስና ዝተማልኦ ግዕዝናታት እዩ መሊሱ ዝዕደል ማለት እዩ። ተሪኢኻዮ ማለት እዮ ብክልሉ ተሪኢኻ ኳስ በቃ ካብ ህገወጥ ብዝኾነ ናይ መሬት ምሽርሻር መሊስካ ምሻጥ እዩ ዘለዎ ማለት እዩ። ትክክለኛ እንትኮይኑ ግን ዘለካ መሬት እንድሕር ህዝቢ ክልወጥ ተደሊስ መሬትኩም ሽጡ ሎም በሎም ነይሩ ማለት እዩ መረካኸበ ነይሩ ማለት እዩ። እና እቲ ሕቶ እውን ነይሩ ይቅድሚ ህዝቢ ማለት እዩ። ኣዲስ ኣበባ ኦሮምያስ ካብ ኣዲስ ኣበባ ካብተን ካልኦት ክልላት ፍሉይ ዝኾነ ጥቕሚ ትረክብ ኢሉ ግን ብከመይ ዓይነት እያ ትረክብ ብዝብል ብዝርዝረፍቱ ናይ ሕጊ ኣይቁም ይተቐመጠን ነይሩ ማለት እዩ። ምክንያቱ ናይ ህዝቢ ተሳትፎ ዘይካተተ ስለ ዝነበረ ኢኻ ክትብሎ ትኽእል እምበር ጥቕሚ ትረክብ ያለ ሕገ መንግስቲ ናይ ህዝቢ ዘሳተፈ ተዝኮኑ ነይሩ ስናተጠቐመ ምመፀ ነይሩ ማለት እዩ። ያው እቲ ህዝቢ ስለ ዘይተሳትፈሉ ስለ ዝኾነ ከዓ ያው ነቲ ዝነበረ ናይ ሓሶት ፕላን መደናገሪ ምዃኑ ብዙሓት ተምሃሮ ህፃውንቲ እውን ሳዝኣክሉ ተቢል እዩ ማለት እዩ ሰናኺሎም እዮም ማለት እዩ። ሕጂ ከምቲ ዝበልካ እቲ ህዝቢ ዘይተሳትፈሉ ስለ ዝነበረት ከምቲ ዝረአናዮ ናብ ዓመፅን ናብ ክንደይ ሂወት ክጠፍእ ክኢል እዩ ንክንደይ ዜጋታትና ከዓ ትሕቲ ሱር ክሳቀዩ ተገዲዶም እዮም ማለት እዩ። ሕጂ እዚ ኣብ 26 ዓመቱ እዩ ኦሮሞ ካብ ኣዲስ ኣበባ ክትረክቦ ዝግባእ ፍሉይ ጥቕሚ ኢሉ ሲ ከምቲ ዓንተዎ ዝበልክዎ ሓድሽ ኣዋጅ ኣውፅኢ ሕጂ ከዓ ሓደ እቲ ናይ ኦሮሞ ተወላድ ዝኾነ ህፃን ብናይ ኣፋን ኦሮሞ ንክምሃር ምምሕዳር ኣዲስ ኣበባ ከዓ ናይ ስራሕ ቋንቋ ኣፋን ኦሮሞ ንክኸውን ተባሂሉ ሕጂ ብዝተፈላለዩ ኣካላት ዋላ ናይ ኦሮሞ ተቃውምቲ ይኹኑ ኣብ ደገ ዝርከቡ ይኹን ኣብ ውሽጢ ዓዲ ዋላ እቶም ኣብ ውሽጢ ዓዲ ዘለዉ ተቃውምቲ ፓርቲታት ነዚ ወፂኡ ዘሎ ሓዱሽ ኣዋጅ ሕጂ ኣይተቀበልዎን ማለት እዩ። ስለዚ ንምንታይ እዩ እቲ ሲስተም እንታይ እዩ ንምድላእ እዩ ተረኪቡ? ብርግፅ ንህዝቢ ድልየትን ረብሓን ዘማእኸለ ድዩ ኢሉ ድ የውፅእዎ? ከምኡ እንተዝኸውን ዳ ንምንታይ መጀመርያ ክውፅ ዘይከኣለ ክንዲዚ ዝኣክል ዓብይ ኣጀንዳ ሒዝካ ዓብይ ነጥቢ ሒዝካ 26 ዓመታት ምስ ቁፀረ ሕጂ ንምንታይ ከምኡ ኣድልዩ? እዚ ያው ብኩሉ መኣዝናት ዘሎ ናይ ኢትዮጵያ ህዝቢ
ያው ቅድመ ህዝቡና ተቀበለ ይመስል ግን ህዝብ አም ግልጽ እና ምግጣም ስለዘመ በጽሐ ናዓመስ ሰማዕሲኒ በሰላማዊ ሰልፍ ይሁን በጋብ ዝተፈላለ መንገድታት እና ገለጸ መስ ሰማዕነት በለ ያው ድምጽ ህዝብ ሆይሉ ወላል ገዲድዎ ማለት ነው። ስለዚህ ያው ቱብ ቋንቋካ መምህር በነጻነት ይሁን ገለታት አገደስት ነገራት የመገደታ ማለት ነው። ግን ከአምስም ኦሮሞ በአፋን ኦሮሞ ስለተማረና አዲስ አበባ አምስ ለተማሐደር ስለዝገበረስ ፍትህና ፍትህ ከመጽይኸል መልካም አስተዳደር ከመጽይኸል ወክትብለይ ትኸልን ማለት ኩናት ማን ይተም ነገር አንሰም ከተግብሮም ዝኸልተልካ ያው ህዝቡና ኢዲየም ዘለው ማለት እና ትክክለኛ እንት ኮይኑ በቃ ንሕና ናይ ስርዓት ለውጥና ባዓልና ንባዓልና ካውሽትና ዘውፃና ይኽሰርሐልና ዝኽእል እዩ ኩሉ ነገር ክመርሐና ዝኽእል ለውጥ ክነምፅ እውን ንኽእል እንተኢሉ ሓቂ እውን ካብኡ ዝወፀ ሰብቲ ኮይኑ ይኽሰርሐሉ ዝኽእል ማለት እዩ። በር ብቋንቋኻ ስለተማርካ ብቋንቋኻ ብትኽክል ክዓመሊሶ ኣብ ዝተፈላለየ ማሕንቆታት እንተትሒዙ ከዓ ምንም ለውጥ የብልን ማለት እዩ። እና ንክንዱዙ ዝኣክል ዓመት ኣብ ስልጣን ፀኒሕካ ልክ ከም ዝበልካ እንታይ የለየና ንወደፊት ምንታይ እንታይ ቋንቋታት ኣለውን ወደፊት ከ እንታይ ቋንቋ ዝፋሕፋሐ ዘለዎ ኢሉ ኣብ ፖሊሲ ኣይተቐመጠን ፀኒሑ እቲ ህዝቢ ዝንባል ግን እዚኣ ገበርኩ እዚኣ ገበርኩ ብዝብል ያው ከምቲ ቅድም ዝበልናዮን ንባዕልካ ትፀንሐሉ መንገዲ ጥጡሕ ባይታ ምፍጣር ክብሎ ዝኽእል ማለት እዩ። እምበር ኣፋን ኦሮሞና ጥቕሙ ትረክብ ኢሉ ህዚ ሰናይ ምሕዳርና ፍትሒ ክመፅእ ትብለ ይትኽእልን ማለት እዩ። ተዋ ዘሎ ሰብ ህዝቡ ንስካዕ ዘይተበለሉ ድምፁ ስለ ዘይሰምዐ ናይቲ ህዝቢ ማለት እዩ። ዋ ሕጂ ንኣብነት ኣብ ኣዲስ ኣበባ ሲ ኣዲስ ኣበባ ርእሲ ከተማ ናይ ሃገርና እዩ ማለት እዩ። ኣዲስ ኣበባ ከዓ ዝተፈላለዩ ብሄር ብሄረሰባት ዝነብሩላ እዩ ማለት እዩ። እቲ ኦሮሞ ዝበሃል ካብ 30 እስካብ 40% ዘሎ ዘጠቃልል እዩ ማለት እዩ። ነዚ ካብ 30 እስካብ 40% ዘሎ ናይ ስራሕ ቋንቁኡ ኦሮሞ ንምዃን ማለት እዩ። ስለዚ ኣፋን ኦሮሞ ኣብ ምምሕዳር ኣዲስ ኣበባ ናይ ስራሕ ቋንቋ እንድሕር ጌርካዮ እቲ ብኣምሓርኛ ናተዳነየ ዝመፀ ኩሎም ማሕበራዊ ሂወቱ ኣብቲ ዳይነት ከም ሓድሽ ብኣፋን ኦሮሞ ክመሓደሩ እዮም ክዳነ እዮም ፍትሒ ብኣፋን ኦሮሞ ይኸውንሎ ማለት እዩ። ስለዚ ሓድሽ ካልእ ሕማም ይተኣታተሎ ማለት እዩ። ነቲ ብማስተር ፕላን ተባሂሉ ዝወፅእ ኣዋጅ ቀልቢስካ እንደገና ከዓ ብካሊእ መልክዕ ሓድሽ ሕማም ከዓ ይተኣታተሎ ብልክዕ ከዓ ዝተፈላለዩ ተቃውምቲ ናይ ኦሮሞ ይኹን ናይቲ ሃገር ዘለዉ ተቃውምቲ ኣብ ደገ ይኹን ኣብ ውሽጢ ዓዲ ዘለዉ ኣይተቐበልዎን ነዚ ማለት እዩ። ነዚ ኣዋጅ ኣይተቐበልዎን። ስለዚ ኣብ ዘለካ ኸ እንታይ ይመስል? ኣብ መንጎ ምፍንጫል ናብ ምፍንጫል ኣቕጣጫ እዩ ዘብል ማለት እዩ። ምክንያቱስ ብሄር ብሄረሰባት እንተኢልካ ያው ፍቲ ትሰርሐና ነቲ ሃገር ነቲ ለውጢ ኢልካ ዝተላዓልካሉ ብሓደ ተሓቋቂፍካ ብቲ ከራዳድእካ ዝኽእል ቋንቋ ናሰራሕካ ንቱ ካብ ርሑቕ ዝበለ ናይ ገጠራ ዘሎ ህፃውንቲ ካብ መጀመርያም ከዓ ብናይ ዝተወለድሉ ከባቢ ቋንቋ ናዕበይዎ ናበልዎ ልክዕ ብኣ ከዓ ከም ዝበልናዮ ብስካብ ሃየር ኢንስቲቱሽን ኣትዩ ድሓር ብቲ ናይ ሃገራዊ ቋንቋ መራዳዲ ሰርሐሉ ብዝኽእል መንገዲ ትዘሐሸ ማለት እዩ። እና ህዝቡ ኣብ መንጎ ልክዕ ከምዙ ብዘይውክል ሰባት ይኹን ብዝተፈላለየ ብሄር ብሄረሰባት ኣሎ ብዝብል ምድንጋራት ልክዕ ህዝቡን ከምኡ ኮይኑ እዩ ክሰርሐሉ ምድላየ ነዝብሎ ማለት እዩ። እምበር እንድሕር ብሄር ብሄረሰባት ሰላምን ፍቅሪ እንተሃልዩ ድሌት ናይ ኦሮሞ ኣብ ኣዲስ ኣበባስ ብኦሮምኛ መስርሒ ናይ ሃገራዊ ቋንቋ ክኾነላ ኣይኮነን እቲ ድሌቶ ሓቅነቱን ማለት እዩ። ያው ህፃውንቲ ልክዕ ብቋንቋኦም ክመሃር ኣለዎ ዝተፈላለየ ባህሎምን ቋንቋን ተዕብዮም ናብ ዝተፈላለየታት ዝዓበየ ደረጃ ይኹን ብናይ ትምህርቲ ይኹን ብዝተፈላለየ ዘርፍታት ክነጥፍሉ ዝኽእሉ መንገዲ ማለት እዩ እና እዚ ምድንጋር ኢኻ ክትብለ ትኽእል ማለት እዩ። እምበር ድሌታቶም እውን ናይ ህዝቢ ኦሮሞ ከምትቅድም ዝበልካ ትኽክለኛ ዝኾነ ሓቃውነት ዝኾነ ነገር እዮም ዝደልዩ ማለት እዩ። እርግጥ እውን ንስ ሓደሓደ ናይ ባዕሉ ናይቲ ኢህአዴግ ብዝተፈላለየ ገንዘብ ጥቕማ ጥቕምታት ኣብ መንጎ ካሊእ ፖለቲካዊ ወረታት ይንዛሕ እዩ ማለት እዩ።
قلنا سو خم لازم ولك خاصة ناي محداري ها تفعل على إمبرسات تفعل على إنتاج للكاب تفعل على عرفت هاتو وقال لك خاص فكازي خن هم زي كفتة تاتلو عند مريت خم زي هم تقدم زورك خان أي مريت بزي حقة وزقنا زلا أنت نهيو تم زلا أنت بزي كنا من قدي شكله وأخين كات رحنا مقراي زح بدلات نورد سنها نافتهن سنة محدار يدليته مالته نافت وقنقاز والكايا بزحنتني نورنن خماتات زول نقرات ياو يدلي تخكل يخاقن زليو تمسرت او نقر هاب هسقان انتاي قنقا بهلي نحبيه خيد اللو اي زنبر تقرواش لازمون كنا دي سباب تقرنيا مسرحة قراو خووني الكا زي الرداد كنا نبكالي من واحد يزيون بها سيرو ما تخالي قنقا رومیان هم لیمادن هست مرتضو مخالف هات ولت خیلی مایت با او خام یا تاجرش دو طول لام علیتی. هو صبح الله خب به حد گز که عنتای کتول تخلیه خب نتی سرع ال انصار سرعت سرع ال نی سرعت لوتی من کس قص تهزی حد حد خینو انصارو نخیل لعل به حد گزی نخیف من کلا به حد گزی نخیا آلیو زگبر شرحی زگبر تونکولی مغناطا آبادی سهوا نیسرح قانقا افن ارامو یخون تلاعل که اول دیسایا زنور زیگات هات کندهای زاخلیم کتیبه خمالتی دیسایا کندهاییم حیزاز الله کندهای بهر بهر سفاتیم زنور الله دهر دلک دارگا خلیم اب ایتیپیا زنور زیگات هات اول دیسایا لو متعلق مگنانه کنم مالتی سلزی ازم زیگات هزی آتوم با افن ارامو نوع حدی تدانیم دهر دلک ننه و علم زخونه تقام متاتیم ک ارام مالتی سلزی تقام متات ننه و علم تدا اقربم تايخون لما لتي تسبي حجي حدا مس أورما يفناش الله لما لتي مس أورما يفناش الله لما لتي سلزي تناي أورما زنمرة قنفيل زوس حيلي أنفتي غير لما لتي بعل حزب حزبي يقاش أول لما لتي هجي بعد حدا قص إنه أورما زرخوا مسيلو مستخالي حزبي يقاش أول بعل حزب حزب لما لتي سلزي تايخون لما اتسرعة مونغوني يخون لما لتي سلازي ساعات من قوين يعني الحرق وين خاص توه السنة نتفاس يركب له مالتي تحيلي تقامه قبل عدة ساعات خوين زقبا أوشت تهزي بعد نوعلو نحميتان نقيتة داري قول له مالتي بزيون كونت وهاي لست سرحة تنقل إلى وسد كم تسخات ولا زين وركون برجس حد هسان من يدو أنقاح مهارلو تبوليسون كم غيرو خرز ولا حد زي قناع حسابي قل حجي أبي مدينة ناي بهر بهر سوات زخونة حانت ختمة ناو أرومو ناي سرح قوانك أبو أرومو يخون دحر دقلك كالي إحمام يلا علو مالتي أوكي أتحفش هزبي تري أم دلخا أتحجقنا هزبي تسمع دلخا خلو مسرق أبو بسالخا بعثم تدم سنبغطو أدكا بعدم تدم سو أذكى خا كندوال ثم أجرز خون خا ثيب العقاب اللي عذب نخا خصل مثام كلا ذلولي خا راي سكي نبتقرأين ملص تمت نايمني أبتقرأي زلوا بتمت قال استصرح حيدة تكالات حجي تمت ناي تقرأي أنا تو هلا بفلاك عتن أبتقرأي زلوا نت حفش هزبي زي ربحة كمت أمتي نحونا نات جلس أمتي يو ولا حجون سفيع زغنة تنصلة تحت اللمالتي سلزي تأمت عنتو ون كلمنا في زي مدرخ مزانا نازي كلام حتى نجبرنا دق علينا يا مالتي بزعبا تأمت نايم مخنا تأمت منكم زوننا حزب تجري كاو أترب حقهم زي كنا ودي تنقل صرنا كعب زقبة حزب تقرأيكم زي فلطو بالكع حوحات ويقعت الجزائي مدب نهزب تقرأي تربح نهزب تقرأي أنا لازم شو كنت أقوله خنت أطلو وفي الله يعوزي استزلك تاي مسل خنت زول كايو ياو في الله أنا خم جمر يا مسرار تازن ورا مشتن خم استفالة لحريت خم فلطو تمت بحر كله ياو أبقل لي أفتهزبي أنت زنورة تقال علينا حق زتفال علي بقنزل ملك أديو بستفال علي
زنبرة تفعل علينا جنزب سبسب نا واس واس أنها من الشاخ وما ينيرو مالتي نا نهزب تقرأي نابزل على جخب صحيو ساقمنا هزب تقرأي فتحيو تباهيلو ومسرار تازنبرة مالتي حرقنا بكاليو تغير النتو بالعنفة خيدو مالتي كمين تلك الله أنا يتأمد أمنت المسوء أنت لإلكا مسفن أنت لإلها أرواتك ستايل كتال إلها بزه اللون أي ورق بتاعت إزانا لتاعت بزه حتى اللون مالتي نابزي تال إلكا خميز بالي وشتي كاو أزواز تتك أمنت بخمي يزب تقرأي تك أمر لنت إلكا كل نقر نزب تقرأي توهيلو بقناش كاو كالي أتكل الله سرخوا نقر إلن مالتي نعمنت من سيب استفال عليه من برس إنه ديو مس مجبتاس إنه ديو سدات سرح إنه سدات كوحز هاتر مالتي خابزنا برلاست ولا دلعا هاقر تسأليو ناو سدات خييت دلي وطاعت من سيئ لن مالتي ناب عمس أرخ عام لك استفال عليه من قد سريح سوسيو زمس أرشوون مسوا سمينتو وطاعت هزب تقرأي قزا مسرح الساعنا خمي عانت دقا فيه يبتل كازو هو دقه في يبلن مالتي اسكاب 300 400 اسكاز دليو مقصار اسكاز بلنا واغا نهرتاتي خيدي مالتي وناي سمينتو واغا تكون لك ابناي مسفن توسيد كاون من توطات تفالالي تدراجيو هزم مسفن ريا بستفالالي منقدتات مالتي ناو كخندي ذا اكل يترفي زرك المسفن حق ديو بتو ميديا زبل تخكلنيا يكونن مالتي نوا سرح سرحتنيا فات كان علتها مقوم يا اخلا من مالتي او اسرح ذا سرح ويلدرات فلالي وتفلالي في اللي تسرح شكل ما تي بتو نورمال نايدوز منجست استمدو دحن توسنا زي حشرت ولا تدخل قنتو راح تصف سرحتني اجي بقى بركاشي وانت الناتو صايي سرح مالتي اما راس سلسه انا مالتي بعين ما نفس تمهاري كوين بستفال على اي غوبنيتي ري مالتي انا تقرقرنت يولمن مالتي ترف ان تفال لي قطرات حزب تيغراي حقوزس نتو خسرح قلبتي لو صراحه انه زات كواس شفنا اللي بزي خلا دوما زات انت نيبل مالتي نوا بطعمي ابزو تشحن شدشتن بزحت سرحتني فات قالت زطلوا ام قال هفات انت نيرو مالتي نا بقى بطعم خيلت اللي هو 107 بزه لمدي بزي غبو ناي غنزل نا سرحو صنيهم نا اسكا ايتوصون اي وهبكم نا يسرح لمدينا تفال انتو سرح لنا يسرح لمديتاتون اينه بكم انتباهيلم كندي مكرار اخيبا مالتن زي كل زي سرح اللي بقناش قال اتمسجن الكاخ سانا وتزقبا ويكعامي نا يزحالف وبزح هرتا تسرح اللي بتحط واقا اكحيسو خاف لهم زقبا اينه من اسكا زبل ورقتهم انت النيرو مالتي نابوزي تاريخ هايوس من هزب تقرأي كم زي طقمخم زي يؤذلو نصري مالاتي صبو كم تزول كايو تأمتنا هزب تقرأي كم زي كونات ناي مرحة حوحات انتفوتي حيدات قنزة فين أبلا أبا نؤوز أب زي تعملو مستفل علي من قد دخعة نابوز دليلتو نابوولك خزنو زخعو تلو كنتاتي تقلت علي صنيحات حقو نسي مالتي ولا حجون بستفال علي مهرات بستفال علي أكلات حجز قلت زلو تأمت نهيز تقرأ يا كنبل من دحرد أخوينا اتي كاف تقرأي نات سدت ناب استفال علي حقرات الناخدة بحري زيت اللو زلو بستفال علي شفتاتات نات حردة هي وتسن زلو زيغا نمنتاي نيسرح عدل زي تخفت اللو نمنتاي تتك أما يزيكونا أموريتو أو عدل نمنتاي زي نمرين زلو زلو مالتي بالكعو نسي مالتي نامنة هزبي بتعمي استشقر هزبتات اللو كبابتات اللو مالتي
أبي ورداس حرت سامرة خنا العلم خلنا أو ورداس حرت سامرة هزبي ناب لما نتوافير توهيلو كم سياف ترايو مدبات كسرح وتعزينا مالته بزحلفة ورح مالتي سلزي هزبي زي ناب لما نتوافر زلو سرح سلس ثاني سلس جنوي سلس شجري مالتي لما نح مع مغاني يفلتي لما نا أصياف مغاني يفلتي سلازي هزبزي تأمت تأكل زلع على تكال زلع على أتاويتات زركب تكال مخاعك أفريكات ودادار زيولو تكال نخونا نهلو بصرخنا هزب تقرأين تدا تبهال كوينا نهزب تقرأين من تايك تأكم زيكال نتيز تسأق محور السو نتي عب تقرأي زولو سدراس وو زرود أسانة بستفل علي شقر حقيف الزنبر زل هزب من تاي كرد زيكال نافزول نخونا نلع المالتي سلازي أبو زلك ما يتو نسخون مثلا عطا تتقبر نايدق أكلات يصنع ولو قلت وعيلك نسخون كمست خلق لك أخات قلت اللي صنيحها نحجو نافزي سغط أبي نخونا لعلينا مالتي ياو بأفريكا درجاز فلات إن بزوح قبي بروفيت كم زلو إن بس على بميديا صغارون مالتي الناس هداسي قدوك صراحة الله أتروفي درجة هاتنا نعم بس أكل مليونات حاجة دقة في قبر الله أنا لا بنا ميديا تاتي قربني يري مالتي نا جن كوز قام على سبز حمتة تغزري مالتي نا من جن توتاتي خن أنا تريها بقاس خمسة بنايا مسارات أخاف قاس تجمرنا بناي حزبي بناي تسوون حزبي خالص أجمع كنوا وصلنا له هي وتنحلفنا حواي زي قا خم ذي عينة ما تقان زخان سرعة خن عبد خنتنا على نحصل على جريد اللي تمنيرو مالك أكندي تريها جن عندي أكالو سنكولات اللو تم أكاد سنكولات كخندي بيت سبيا من حاضر تيل كايوم ياو شو حتى شو منت ولا عدك زلوا ون اللي مالتي وأنصار ون كم تعن توزل عنا يا نايز ريت مرتي بوليس تمرت هاي مسل تيل كا أمونجو أسرع أسرت حتى مودا قلا مالتي أمونجو زخنا زخيل نايز راح يوم مالتي راح ندلا يا زولي نا أوكم زي كفتات كا قاتم كله نايز بتقرأ تزخنا نيران نزوم كم زيلم بعثم تسم كلني مسوات زمن وين تمسرت انت زخنا نيرن اترف بتو ابتمرت بو قرينا وسرحس خاب انت تقم افتن محبرات مرات ابرودات كو بستفال علي من قدي افتو حزبي ولا زقربو لي مالتي من قد تاع مفطر متخاله نيرو مالتي استفال علي من قدس حجز كهبا خلان إيرانيان مالتي جن حجز كهبا من خمس قدم ذول كه موقعين خوين نزلوا عن حزب تجريس ناب زقدة جس أجن بدل بسنت مهلا ونس كل بعطيه خوين نزلوا تطم ما تجرنا هو نان ديام كالي خاب كالي نهياتو خلال هم ذول كه بيتيا بزح سمينتو زمرتا خالد كلات ونالي جن كل تجري هي أتم باستفال عليه من جدي سقط هذا نعجور مالتي أني أتول للنايلوم نايو عنا نهزب تجري إمبر زي أبغى حاليها خلي تللي توادا دارنا نخيرك من تهزب تحت واقع نخيرك ون ما حن أخوين نزبا أسا أخوين هني مالتي نا بق أنا يقول كسبات إن خا تبلن ندخل مالتي إمبر هندي مهارات اليوم حزب تجري تزخون نيرو خاب حزب تجري تو تفعل عليه في اللي استمر أنا أذ ملكته حي لسبب اللي خاب حزب زواس عبيت سبعتون اللي يوم بعد خكر ريخة أو أقول حزب زخونة أتاو إن وس عين في اللي تنيرو إكسترنال أوديتورز بقول صف اللي نيرو أو تي إنترنال أوديتور أو أسر حتى لو على أنتخنا بتلقى جوزر لجن عملت هاو جبينا فلتة نخمي كمي زبالة سقومو كخمتو بالقابنا يقال لتحت خل منا أسي بقوانا نايت مرتي بزي وصيتا بزي رخو بالقزي خمي حاجة زي قبران مالتي بر وطات زب تقرأي انتار إخايس دي سوان قواندر زو حزن أوروميا ناو كالت كلتا زو حز وطات بتقرأي
كل جزيء خو حزن سدتنا أو إيش تعدون كاب خد لي لقديفون أو خالات كلات أو أدم ما بستفعل علي بدلاتنا وسحزر كمالوت كل منهم ما وركت أزجار علي اللون مالوت أمزنا غير خاب قط راس اللو أو هوسبيتالات ونس قدرت سنة ولا من أي طبيعنا لازم حنت بالجميع ويت خال عدي خدات بقدم أسرح حتى مالوت ولا بيت مرتون بخو ما بخاب الناس رح يمزركوا دك تعدي مالوت ناتو أقدر قلت تمرت سكعزي رخاب زلت زيجا مالوت نح أجزتنا دقفتنا أنا على ميديا تحس نحصت أسرع شو ذا الأول مالتي. نمت عليك أنت أديتهم كويس أرنسي. هذا بترايك فلت أقوله بزخل من قد زيت صرح له. سكاف حجي. نمت علي حقوق خيلهم. تنس ساتا زرخو أتاويتاتسي. أتي كويش تعدي إكسبورتنا تجبره. زركب جنزب تأتاويتات. نمت علي هذا بترايك فلت زي كاله. نمت علي تحوي إسكاف حجي. ياو نو أنت مسيها مالتي. أنا أقول لك أن أمتاتهم خو الواد اللي تحصل زلومي مالت نت مكينة زد اللي هو تقين مكينة أسجز اللي هو سلطانو أمنا يمارس أجزية بسلاموي من قدي زلوس أجمعات قال زد زد اللي تفعله بس تفعله مركز تودو بوليتيكا وبارتات نخدخ مالوس جنزب يلي هو استفعله جزيز خان صرار حتات أخسر جنزب كم منك أساسي تتقيم اللزلا مالتي مر أفتقلت زلا إكسترنال أوديتر نهيز بتخوين تليه زوم نجارازي أم يسئنا مالا مالتي نازوم نجارازي أم نام نقل ناي زب تقمن نها جرن تقمن أفجمة كأتو من ناي قلهم تقم نتحاسي يوم لما خالي مستر كبروا يا أخي قدادي يا مالتي يا حزبنا يسجدد يا حزبنا يسجدد حدا تدير حدا تورد حدا تلقب حدا تقدد مع الأمل تلقم ذل مدن حذو درس مسرق قد زينك مع صوت شدد زينك مع صوت شدد أمانة بزخ حدا سبدي صلاة صبوق ذم حدا አራይ ዓለማይ ጽጋበውራ እቲ ንካይደ ዘለና ዓለም ሕተ ተዳርጋና ምዝዛም ጎጽይና ንኸይ ዘለና ኣሞዳታ ክትርፍ የውልን ትብሎ ነገር ትዳኣልዩ ፍላይ ከዓነት መንእስ የውልዶ ተመሓላልፎ መልእኽቲ ትለካ ዕድል ክበካ እሺ ኣነ ከመሓላልፎ ዝደሊ ማለት እዩ ያው ያደግ ስልጣን ጸንሐሉ ያው እስራኤል ምሽትሽና አመት ያው ቢልን አለ ማለት እና በስተፋላ ላይ መንገዲ አርሐደ በዘብለጭ ለጭ ስልካ ምንም ጠም ዘይብለም አምፕላት በዘይ ረብሐ አርሐደ ቢራታት ቆም ዘይበልና ገለታት ተብዘይ የልሱሱን ገለታት እንትወጣት ዘፍዚፍካ ዘቀሪያ ከአም በሪ ስደት ከፊትካ አብክንዲ ድርቂታት ዘጋጥሙል ነገር ሪሻ ደንፊኻ እንቱ መጸገማት ኩን ምቁቋም ዘሎ ቦታታት ቦታ እስር ቤት ብልካ ሰባት አብክንዲ መኽዚን ህይወት ዘድሕን ምባል ሰበብ ኸባቢ ክንዲ እኽሊ እሱር ብሰብ እንትን ዓፈና እዩ ዘሎ ማለት እዩ እዚ ከዓ ማንም ሰብ ወጣት ክርድኦ ዝኽእልስ ያው ተቓልስን ህዝቢ ትግራይ ሓድሽ ኣይኮነን ዋላ ንህዝቢ ኢትዮጵያ ብዝበለፀኒ ህዝቢ ትግራይ ማለት እዩ እዚ ከዓ ምስ ያው ካብ ስደት ከይድካ ሃገርካ ትፈትዎ ሃገር ኣቢልካ ተመሊሱካ እውን ከም ዝበልኩካ ኣብ ሃገሩ ብታክሲ ናበለይኹን ብዝተፈላለይኹን መሊሱ እዩ ናኦም ዘረክቦም ካፍታ ከርተት ኢሎም ዘምፅእዎን ገንዘብ እውን ማለት እዩ እና ማንም ወጣት ናብ ቃልሲ ደሚት ብዝተፈላለየ መንገድታት ብሰላማዊ መንገዲ ክፍታሖም ዘይኽእል እንደ ሓሙሽተ ግዜ መረፃታት ተኻይድ እዩ ማለት እዩ እና ዝተምሃረ ይኹን ዘይተምሃረ ሕብረተሰብ ሸቀላይ ይኹን ነቲ ብንቕሓት ከታቲልዎ ዘሎ ነገራት ሓፂር ግዜ ዘሎ ስርዓት ኣልዩ ኣብ ሃገር ብሰላማዊ ሰልፍና ምስ ኩለን ብሄር ብሄረሰባት ሓንቲ ሓንቲ ዝበልፀገት ኢትዮጵያ ንምህናፅ ብዘለዎ ኣበርክቶ ክገብር ኣለዎ
كافت على سفان بس ورد لو ما قلت رأي مو على ما يسقى ورهات سلت ذهب كاني على محدد أزي مسكين I'm a